ویور، اساں ہݨ ایندی کریندے پئے ہیں ان باکسنگ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد مجاہد، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل صوفی زادہ۔ ویور، میں تہاکوں ایں ویڈیو دے اندر ہک سرپرائز ݙیوݨ والا ہاں۔ میں ایندی ان باکسنگ کریساں، تساں جڑے رہسو میݙی ایں ویڈیو دے نال۔ صبح the time ہے، اڄاں تک سورج طلوع نہیں تھیا۔ ویور، اساں ہݨ ایندی کریندے پئے ہیں ان باکسنگ، کیونکہ کیمرہ میں خود جھلی پیا، تھوڑی مشکل پوندی پئی میݙے واسطے۔ اے ان باکس تھی ڳئے۔ اے ہے منی وائرلیس مائیکروفون۔ اے ایندا ہک پیس تھی ڳیا اور اے ݙوجھا پیس تھی ڳئے۔ اور اے جیڑھا ہے نا موبائل کوں لڳدے، سی ٹیپ والا ہے، اور ایندے نال میں ہک ٻیا وی گھن کے آیاں جیڑھا ݙوجھے موبائلیں کوں ہی لڳدے۔ ہݨ ماشاءاللہ خوبصورت کرناں اوندیاں ظاہر تھیندیاں پئن۔ آسمان دے اتے بادل چھائے ہوئے ہن۔ اللہ بہتر ڄاݨدے جو بارش آندی ہے یا کائناں، لیکن میݙے گاؤں دا صبح دے ٹائم we آئی پی اور خوبصورت لک چیک کریسو۔ ویورز، ہر ہک بندے دی خواہش ہوندی ہے کہ میکوں ویڈیو ریکارڈ کرݨ دے واسطے اچھا موبائل میݙے کول ہووے، منی وائرلیس مائیکروفون ہووے، منی وائرلیس کیمرہ ہووے، سٹوڈیو ہووے۔ اے چیزاں ہوون تب ونڄ کے اچھی ویڈیو ریکارڈ تھیندی ہے، اچھا لک ویڈیو دے اندر نظر آندا ہے۔ اگر اے چیزاں نہ ہوون تاں اچھی ویڈیو ریکارڈ نہیں تھیندی، آڈینس کوں او ویڈیو اچھی نہیں لڳدی۔ ایویں ہی میݙی ہک خواہش الحمدللہ پوری تھی ڳئی۔ میں اے گھن کے آیاں منی وائرلیس مائیکروفون۔ ایندے نال ہݨ الحمدللہ میں اچھی ویڈیو ریکارڈ کریساں۔ ایندا فائدہ اے ہے کہ بندہ نا، جتھ وی کھڑا ہووے، شہر ہووے، بازار ہووے، جتھ وی ہووے، مجمع محفل دے اندر ہووے، اتھاں کر اے بندہ منی وائرلیس مائیکروفون کوں اپݨے موبائل دے نال سیٹ کر گھنے اور مائیک اپݨے کن رکھے، اوندے نال آواز وی اچھی بݨدی ہے اور ایکسٹرا جیڑھا مطلب ہے، شور ہوندے، او نہیں آندا ویڈیو دے اندر۔ ویور، اے سرم دی فصل ہے، پک کے تیار تھی ڳئی ہے اور ہݨ ایندی کٹائی جاری ہے۔ ویورز، اتھوں کن نا ہک میں مائیک ہݨ سیٹ کریندا پیاں موبائل دے نال، جیڑھا اڳلا ولاگ ہے نا، میں ہݨ ایں مائیک دے نال ہی ریکارڈ کریساں۔ ویورز، اے منی وائرلیس مائیکروفون کتنے دا آندے؟ کل میں جامپور ڳیا، پتہ کیتے میں ایندی قیمت دا۔ جیڑھا ہائی لیول ایندی قیمت ہے نا، او ہے 5 ٹو 6 ہزار روپے۔ اور جیڑھا نارمل ہے نا، او مل ویندے تقریباً 4000 دا۔ اوندے کن جیڑھا تھرڈ لیول ہے، او ملدے 3000، 2800 روپے دا۔ ہݨ میں ایویں تیاری کریندا پیا دکان دی طرف، دکان دی طرف نکلداں، کیونکہ کل شہر وچوں سامان گھن کے آئے ہیں، او سامان دی ونڄ کے سیٹنگ کریساں، او سامان تہاکوں ݙکھلیساں میں کیا کیا چیزاں جامپور وچوں گھن کے آیاں۔